هذه هي مكرونة فتة الباذنجان. على النار أنزل بزيت الزيتون، بصل ونقلب، ثم مفروم، البهارات والملح، أضيف الكزبرة، معجون الطماطم، دبس الرمان دبس الرمان والمكرونة والموية واخليها لين تستوي. كتف برسلي تنيون مكروني مون يشلال اني يالني هنا فلاوها ميبقاون ياهل مجمر اورسكي طحينة وزبادي وثوم وفلفل اسود وملح دبس الرمان ونقلبهم مع بعض. يا ساليت وهد ويم طحينة يبقانا ياهل رغو دقق على نጭ شنكرت ጫው ቆንጆ በርበሬ مسكي واحد እናደባልቀዋለን። لما تستوي المكرونة أضيف الباذنجان المقلي وأضيف عليها الليمون وأقلبهم مع بعض. مكروني ሲበስል የተጠበሰ ደበርጃ ሎሚ የድንብላል ቅጠሉ መጨረሻ ላይ የሆነ ያረኩትኝ አብሮ እንዳይበስል በደንብ ማደባለቅ እንበላበት ሳህን ላይ وسط طحينة እንደዚህ ከላይ مكرونة فتة الباذنجان مو معقول. مكرونة فتة الباذنجان هذه ألذ. سموا እንደዛ ነው. بسم الله. فاكرين مكرونة ورق العنب اللي سويتها وطلعت ترند؟ بوراينا بمسرتو አይቼዋለሁ እሱንም ሞክረዋለን። ይሄን ግን ሁላችሁም በየቤታችሁ ሞክሩት። የምር ያበደ ነው። እኔ ከመነግራችሁ በላይ በጣም ነው የሚጣፍጠው። الله عليك يا ابو العز. الله عليك ብያለሁ። ሁላችሁም ሞክራችሁ አስተያየታችሁን ንገሩኝ። እንደሞክርላችሁ የምትፈልጉት ምግብ ካለ ደግሞ ሜንሽን አድርጉልኝ። አብረን እየሰራን እንበላለን። ላይክ ፎሎ ሼር እንዳይረሳ። ወደ ኪችኔም ተመልሻለሁ። هذه هي مكرونة فتة الباذنجان. አብረን እንሞክረው። على النار أنزل بزيت الزيتون، بصل ونقلب، የተከተፈ ሽንኩርት ትንሽ ጠበስ እናደርገዋለን። ثم مفروم، البهارات والملح، أضيف الكزبرة، معجون الطماطم، دبس الرمان የሚያስፈልጉን ቅመሞች ፓፕሪካ፣ ሱማክ፣ ቆንጆ በርበሬ፣ ቲማቲም፣ ሳልሳ ትንሽ እንጠብሰዋለን። دبس الرمان የኔ ወዳጅ والمكرونة والموية واخليها لين تستوي. كتف برسلي تنيون مكروني مون يشلال اني يالني هنا فلاوها ميبقاون ياهل مجمر اورسكي طحينة وزبادي وثوم فلفل اسود وملح دبس الرمان ونقلبهم مع بعض. يا ساليت وهد ويم طحينة يبقانا ياهل رغو دقق على نጭ ሽንኩርት ጫው ቆንጆ በርበሬ مسكي واحد እናደባልቀዋለን። لما تستوي المكرونة أضيف الباذنجان المقلي وأضيف عليها الليمون وأقلبهم مع بعض. مكروني ሲበስል የተጠበሰ ደበርጃ ሎሚ የድንብላል ቅጠሉ መጨረሻ ላይ የሆነ ያረኩትኝ አብሮ እንዳይበስል በደንብ ማደባለቅ እንበላበት ሳህን ላይ وسط طحينة እንደዚህ ከላይ مكرونة فتة الباذنجان مو معقول. مكرونة فتة الباذنجان هذه ألذ. سموا እንደዛ ነው. بسم الله. فاكرين مكرونة ورق العنب اللي سويتها وطلعت ترند؟ بوراينا بمسرتو አይቼዋለሁ እሱንም ሞክረዋለን። ይሄን ግን ሁላችሁም በየቤታችሁ ሞክሩት። የምር ያበደ ነው። እኔ ከመነግራችሁ በላይ በጣም ነው የሚጣፍጠው። الله عليك يا ابو العز. الله عليك ብያለሁ። ሁላችሁም ሞክራችሁ አስተያየታችሁን ንገሩኝ። እንደሞክርላችሁ የምትፈልጉት ምግብ ካለ ደግሞ ሜንሽን አድርጉልኝ። አብረን እየሰራን እንበላለን። ላይክ ፎሎ ሼር እንዳይረሳ። ወደ ኪችኔም ተመልሻለሁ።